السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد عظیم، تے تساں ݙیکھدے پئے میرا یوٹیوب چینل محمد عظیم .5۔ تے دوستو، اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے اساں چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن کوں آن کر گھنو، تاکہ اساݙی ہر آوݨ والی نویں ویڈیو تساں تائیں آسانی نال پہنچ ونڄے۔ تے اڄ دی مزیدار تے نویں ویڈیو کرنے پئے سٹارٹ۔ تے ایمن ڄلدے پئے اساں اپݨی ٻنی تے، کیوں صبح تھئے اساں جھٹا کھولیا ہاسے، ائیں ابو تے جھٹے تے ہے۔ اے اتھے پاݨی کھڑا زمین کوں پلیندے، ہݨ پلاوݨ والا ہوسی، بس تھوڑی رہ ڳئی ہوسی، تے من میں ڄلدا پیاں، جھٹا کڈھویندے پئے سے۔ پچھے ول جیکو ہوسی کم کاج اس سارا شیئر کریسوں، تے من ڄلدے پئے سے اوݙاہیں۔ فائنلی دوستو، اے ݙیکھو، اساں پہنچ ڳئے ہیں اتھاں۔ پچھے میں ٹریکٹر کھڑا ویندے۔ اے ݙیکھو، ابو جیکو ہے سو اتھے ڳنڈھا کھڑا ٻدھیندے، ٹریکٹر کڈھیندے۔ اے ساݙیاں جیکے ہن سو اٹاں جیکے ابو نے بݨایاں۔ اے ݙیکھو، اے سامݨے پروں سا ٹریکٹر کھڑے ویندے۔ اے اساں زمین پلا گھدی ہے، بس باقی پروں تھوڑا ہک جیکو ہے سو ٻارا رہندا پئے۔ اے ݙیکھو۔ تے فائنلی دوستو، اساں ڄلدے پئے سے اڳوں۔ اے جتھاں ساکوں مال پیٹھل نظر پیا آندے۔ انہیں کوں تھوڑا انہیں اڳوں کھالے اچ پاݨی پیا ویندے، جیکے ہن سو ٻیاں لوکاں دی ٻنی ہے جنہاں دی، تے انہیں شاخ دا پاݨی آپتے وہایا پئے۔ سو اوندے کرے او کھالا کھلیا، اتھوں ابو ٹریکٹر کاہی آندے۔ متاں نہ نکلس، اساں جلدی ڄلوں، اتھاں پئے ݙیکھدے سے، نہ تے پچھے بڑاٹھیاں گھت، لکڑیاں گھتیں پچھاں ٹرپے ٹریکٹر کوں۔ اے نالا ہا، جیندے کاٹھیاں پئین تھیاں، ائیں اے جو ابو اڳوں ویندا پئے، ڄلدے پئے سے اساں ڳوٹھ تے۔ بس۔ اے بھائی، ایمن ٻنی، جے زمین کوں پاݨی پلائے سے، ایمن ابو آخری بل پاݨی آ، او سیٹ کراسی۔ تے اساں من ڄلدے پئے سے گھر۔ تے فائنلی دوستو، گھر پہنچݨ دے بعد میں روٹی کھادی ہے، روٹی کھا تے میں اتھاں ٻاہر کھڑا ہاں اور ایمن تمام گھݨی تتی تتی دھپ ہے، کیوں دھپ اکھیاں پٹݨ نہیں ݙیندی، سجھ دے سامݨے کر موت۔ ایݙا سجھ سڑیندا پئے اور ایمن ٻیا بھلا اتھاں بھی ہے، ببو دیر سو میں اتھاں تھوڑا ماحول چیک کرواواں۔ ایمن تقریباً ٹائم پیا تھیندے وے 2 دا، اساں ماحول چیک کرواواں اتھاں دا۔ چیک کرو، اے ݙیکھو، ݙیکھو۔ تے دوستو، اڄ دی ویڈیو کوں اتھائیں اینڈ۔ امید ہے اساݙی اڄ دی ویڈیو ساکوں اچھی لڳی ہوسی۔ اگر اساݙی اڄ دی ویڈیو ساکوں اچھی لڳی ہے تو اساں چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں آن کریسو، تاکہ اساں ہر آوݨ والی نویں ویڈیو تساں تائیں آسانی نال پہنچ ونڄے۔ تے اڄ دی مزیدار ویڈیو کوں اتھائیں اینڈ۔ انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تیس تائیں اللہ حافظ۔